الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں تہاکوں ہر پروگرام دے وچ سیاسی، سماجی، دانشور، شاعر، آرٹسٹ، فنکاراں نال تہاݙی ملاقات کروینا۔ اڄ جیڑھی ہستی میرے نال موجود ہے، ویسے تے کہیں وی تعارف دے محتاج کائنی۔ ساݙے وسیب دے بڑے خوبصورت شخصیت، انسان دوست شخصیت، اور ملک پاکستان دا بہت بڑا آرٹسٹ، بہت بڑا فنکار۔ انہاں دے نال ڳالھ مہاڑ شروع کرݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ میری مراد، میرے نال موجود ہن جناب پاکستان دے نامور آرٹسٹ، انسان دوست شخصیت اجمل دیوان صاحب۔ اساں سب توں پہلے انہاں کوں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اور ناظرین، اے او شخصیت ہے جیکوں تساں پاکستان دے بڑے سارے ڈرامے اچ، کافی ساریاں فلمیں اچ ݙٹھا ہوسی، اور بڑے خوبصورت کردار نبھیندن۔ اور ول میں انہاں توں مجھے وقت دو، تمہارا دوست تمہیں مل جائے گا۔ وہ یہاں پہ ہی ہے نا؟ کہ پہلی پیشی پر لبنیٰ حمید کی بیل ہو جائے گی اور بیل دیکھیں زین صاحب، ہم آپ کے البم کی لانچنگ انٹرنیشنل لیول رکھیں گے۔ سمندر کی لہروں سے بھی زیادہ آزاد کر دیا ہے۔ بڑے بہروپ کی اس دنیا میں قاتل شرافت کا لبادہ اوڑھے کیسے کیسے روپ بدلتے ہیں۔ یہ بات بالکل ٹھیک جا رہے ہو میاں تم۔ وہ وقت دور۔ امی جان، بابا سائیں، السلام علیکم۔ لے چاہ پی۔ ذاتی طور تے متاثر ہاں کہ انہاں کوں کوئی وی کریکٹر ملے، کوئی وی کردار ملے، او ڈرامے دا ہووے یا فلم دا ہووے، اینکوں کوشش کریندے نیچرل طریقے نال نبھاوݨ دی۔ انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ شوبز دا جیڑھا تہاݙا سفر ہے، او کݙاں کنوں شروع تھیا، کیویں شروع تھیا اور کتنی کُ مشکلات تہاکوں آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام رضوان صاحب۔ جی اجمل بھائی، اساں سب توں پہلے تاں تہاکوں ست بسم اللہ، جی آیاں کوں آہدے ہیں۔ جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چ اساں موجود ہیسے اور تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں وسیب آئے اور تساں مطلب جھوک کوں عزت بخشی کہ تساں ساݙے اسٹوڈیو تشریف گھن آئے وے۔ تہاݙی مہربانی سئیں، تساں ایں قابل سمجھے کہ میکوں جھوک ٹی وی تے سݙے وے۔ ظاہر ہے میݙا وسیب ہے، میݙے لوگ ہو، میݙا کلچر ہے۔ میں انہیں واسطے تے 24 گھنٹے حاضر ہاں، جس ٹائم یاد کریسو میں حاضر ہاں۔ اجمل بھائی، اساں ڳالھ مہاڑ دا سلسلہ اتھوں شروع کریسوں کہ شوبز دا تہاکوں کیویں شوق لڳا؟ تساں حادثاتی طور تے آرٹسٹ بݨے یا بچپن توں کوئی تہاݙی خواہش ہئی؟ ذرا ایندے بارے سارے ناظرین کوں ݙسیسو۔ نہیں رضوان صاحب، ڳالھ ایویں کہ اے ایکٹر کوئی بݨدا نہیں، اے کوئی سکھدا نہیں، اے کم کوئی سکھݨ والا نہیں۔ اے او پوٹینشل ہے، اے او ٹیلنٹ ہے جیڑھا بائی برتھ انسان دے وچ موجود ہوندے۔ یا او آرٹسٹ ہے یا کائنی، ݙوجھی ڳالھ کائنی۔ اے کوئی ریپیئرنگ نہیں، کوئی ورکشاپ نہیں دی جتھاں اگر تساں ایکٹر بݨائے ونڄ سڳدن، نہیں۔ جہاں تک میݙے ایکٹر بݨݨ دا سوال ہے تے میں ایہو سمجھداں کہ اے پوٹینشل، اے ایکٹنگ the جیڑھا شوق ہے یا میݙے اندر جیڑھی کوالٹی ہے، ایبلٹی ہے، او شروع توں ہی، بچپن توں۔ میں سکول پڑھدا ہم، میکوں یاد ہے کہ ݙوجھی تریجھی دے وچ ہوں ویلے کجھ ملنگ ساݙے سرائیکی دے، کیونکہ سارے سکول سرکاری دیسی سکول، تلے ٹاٹے تے ٻہݨ والے سارے سکول ہن، اور بڑا خوبصورت ہک نظام ہے تعلیم دا۔ اور اوں ٹائم اے ملنگ منصور علی ملنگی تھی ڳیا، عطاء اللہ خان عیسیٰ خیلوی صاحب تھی ڳئے، حسین بخش خان ڈھاڈھی بہاولپور دے۔ اچھا، انہیں دے میوزک چلدے ہوندے ہن کیسٹیں دے اتے، 543 ٹیپ لوکیں کولے اکثر ہوندی ہئی۔ اساں سکول آؤں ونڄوں ہا تے ہوٹلیں دے اتے ڳاوݨ شاوݨ لڳے پئے ہوندے ہن تے کیونکہ نقالی دی جیڑھی عادت ہے، اے میکوں شروع توں ہئی، پیروڈی۔ اچھا، میں انہاں دی موسیقی سݨدا ہم تے میݙے کن دے وچ جلے پندی تے میں اونکوں ریکال کرنا ہم، سوچیندا ہم کہ یار، اے اگر یعنی کوں میں کر تے ݙیدھاں، میں کلہا ہوواں تے میں اونکوں کوشش کرنا ہم۔ کئی ویلے حسین بخش خان ڈھاڈھی کوں نقل کراں، اوندے ڳاوݨ آکھاں، کہیں ویلے منظور ملنگی دے، کہیں ویلے عطاء اللہ خان دے، جیڑھے اوں ویلے مشہور ہن، نور جہاں، مہدی حسن وغیرہ وغیرہ۔ میکوں محسوس تھیندا ہے کہ میں انہیں دی کاپی کر سڳدا۔ ول اے ہوندا ہے کہ سکول جلے اساں ونڄوں ہا، جلے استاد صاحب ہوریں کہیں ویلے ایݙے اوݙے تھیون ہا، کوئی خالی پیریڈ ملے ہا، اتھاں ٻہہ کے، میݙا ہک دوست ہئی ٻیا نال، میݙا کلاس فیلو عبدالمالک، او وڄاوے ہا تختی دے اتے قلم دے نال دول وڄاوے ہا۔ اچھا۔ دول وڄاوے ہا تے میں او ڳاوݨ ڳاواں ہا جیڑھا کہ میں سݨیا ہوندا ہا، اوندی نقل کراں ہا۔ بڑا بہترین، یعنی کہ سریلا جیہا ماحول بݨ ویندا ہئی کلاس دے وچ، سارے نال چھوہر چھٹکر کٹھے تھی ونڄن ہا۔ ول اساں اوکوں انجوائے کروں ہا، کہیں ویلے کیڑھے پاسے چئی ونڄوں ہا تے کہیں ویلے کیڑھے ملنگ دی کاپی تے کہیں ویلے کیڑھے ملنگ دی کاپی۔ ایون ہوں ویلے فلماں چلدیاں ہن پی ٹی وی دے اتے، کیونکہ چینل کلہا پی ٹی وی ہئی، ٻئے چینل ہن کائنا۔ 15 ݙینہہ دے بعد یا مہینے بعد غالباً ہک جمعرات کوں فلم چلدی ہوندی ہئی۔ اور رات دا اساں اوں فلم دا انتظار کروں ہا، 9، 10 وڄے فلم چلدی تے جناب ٻہہ تے ہݨ فلم چلسی، فلم ݙیکھسوں تے سمسوں۔ ادھی فلم وچ تقریباً نندر آ ویندی ہئی، یعنی بچپنا یقیناً۔ اساں جس ٹائم او کریکٹر ݙیہدے ہاسے، ہوں ویلے ندیم، وحید مراد، محمد علی، انہاں دیاں فلماں ہوں ویلے مشہور ہوندیاں ہن۔ تے انہاں دے میں فلماں ݙیکھاں ہا اور انہاں دی پکچرائزیشن بھی، او کیویں کریندے پن، او جملہ کیویں ٻولیندے پن، کیویں فٹ ورک ہے، کیا سین ہے، تے انہاں کوں میں یاد کر گھندا۔ ول ایویں سکول دے وچ آ کے رات جیڑھی فلم ݙیکھوں ہا، پورا 15 ݙینہہ انہاں دے سینز ہن جیڑھے اساں جیڑھے ݙیہدے ہاسے، اور او اساں کریکٹر بݨ ونڄوں ہا، ہک ٻیا چھوہر بݨ ونڄے ہا، نال میں بݨ ونڄاں ہا، اساں او جملے ٻولوں ہا تے اوویں ادائیگی کروں ہا۔ بیسیکلی میرے آکھݨ دا مطلب اے ہے کہ میں اے سمجھدا کہ بچپن توں ہی میکوں اے کم دا شوق ہئی اور بچپن توں میرے اندر اے پوٹینشل موجود ہئی، جیڑھا کہ میں کالج اچ ونڄ کے، سکول اچ ونڄ کے، یعنی کہ اوں توں بعد اساں جلے وݙے سکولیں اچ ڳیوسے، ول میکوں ہوں ویلے نعت خوانی دے مقابلے استاد صاحبان تیار کریندے ہن اور ݙوجھے سکولیں دے ونڄ کے اساں مقابلے کروں ہا، ڈسٹرکٹ لیول تے، ڈویژن لیول تے نعت خوانی دے مقابلے میں الحمدللہ جت کے آندا ہم۔ اور ساݙے استاد ہن ہک، اللہ انہاں کوں غریق رحمت کرے، او ساکوں سکھیندے ہن، باقاعدہ انہیں ٹریننگ ݙتی کہ سر لے تار کیویں چڑھاوݨی ہے۔ سریلا میں ہم۔ اوں توں بعد ول کالج وچ چلے ڳیوسے، کالج دے وچ جیڑھا او ول ڈرامہ آ ڳیا۔ اساں خود یعنی کہ اینول ساݙے پروگرام جیڑھے ہوندے ہن، اوندے وچ ڈرامہ لکھوں وی ہا، اوندی پراپس، چیزاں جتنی وی ریکوائرمنٹس ہن، او پوریاں کروں ہا، کریکٹر سارے کوں تیار کروں ہا۔ ول او خاکے جیڑھے، کریئیٹو خاکے جیڑھے ہن، او اساں انہیں کوں تیار کر کے تے او پیش کروں ہا اپݨے سکول دے آڈیٹوریم وچ یا اوپن گراؤنڈ دے وچ، تے اوندا ساکوں بڑا اچھا فیڈ بیک ملیا۔ لیکن اجمل بھائی، ہک دیہاتی ٻال، ہک دیہات دے رہوݨ والا، اور ول مطلب ہے کہ یکدم تے کوئی وی بندہ کہیں وی سیڑھی تے، آخری سیڑھی تے نہیں پہنچدا۔ اوندے پچھوں کوئی نہ کوئی ہتھ ہوندا ہے، کوئی نہ کوئی وسائل ہوندے ہن، کوئی نہ کوئی سسٹم ہوندا ہے کہ تساں علی پور جتوئی شہر دے رہوݨ والے وے۔ جی۔ اور یقیناً دیہاتی ٻال، اڄ تساں ماشاءاللہ بگ سٹار ہی وے۔ اڄ پاکستان دے نامور آرٹسٹاں دے وچ اجمل دیوان ہک نام آندا ہے اور یقیناً ساکوں بڑی خوشی تھیندی ہے۔ اے مطلب کیویں تہاکوں اتفاق تھیا لاہور ونڄݨ دا اور اے ونڄݨ دے وچ کتنی کُ مشکلات ہن؟ Sir, basically studio, drama, film, commercials, ہر چیز او لاہور اچ ہئی، اتھاں نہ ہئی۔ میرا ہک شوق ضرور ہوندا ہئی کہ میں اگر کݙہیں لاہور ڳیوم تاں میں یقیناً اٹیمپٹ ضرور کریساں، کوشش کریساں، میں ہک کم جیڑھا میکوں شوق ہے میں کریساں لازمی۔ لیکن ہوں توں پہلے اپݨی ڈریسنگ، اپݨی گرومنگ، اپݨا جناب پورا میں آرٹسٹیں والا رکھدا ہم۔ اور کالج وچ چونکہ میرے کوں تھوڑا جیہا حوصلہ اے تھی ڳیا کہ میں اتھاں کرنا ہم، لائیو لوکیں دے سامݨے پرفارم کرنا بڑا مشکل کم ہئی، لیکن بہرحال او کرنا ہم۔ کانفیڈنس میرے کوں شروع توں ہئی پیا۔ ایجوکیشن، میں گریجویشن اتھوں کیتی ہے، اوں توں بعد میں ایم اے واسطے یقیناً میرے کوں لاہور ونڄݨا پئے۔ میں الحمدللہ یونیورسٹی پنجاب وچوں ایم اے کیتی ہے، ایم فل کیتی ہے، پی ایچ ڈی میری رننگ وچ ہے۔ میں ایجوکیشن اپݨی دا سلسلہ ترٹݨ نہیں ݙتا۔ اور لیکن شوق اپݨا اے ہا کہ جس ٹائم میں لاہور وچ ڳیا، لاہور ونڄ کے میں سٹرگل کیتی یقیناً، اور اس سٹرگل دے وچ میرے کوں پتہ ہے کہ میرے کوں کتنی مشکلات پیش ہن۔ بہرحال میں ہمت نہیں ہاری۔ میں اوں سٹرگل دے دوران کیڑھا ایسا مسیحا ہے جنہیں اجمل دیوان کوں ہک بگ سٹار بݨایا اور اجمل دیوان کوں ہک نامور آرٹسٹ بݨایا، اوں شخصیت دا نام؟ رضوان بھائی، مسیحا یا استاد تے میں نہیں آکھ سڳدا، کیونکہ اے ہے گیو اینڈ ٹیک۔ یعنی اگر میرے چ کرنٹ نہیں، میرے کوں کم نہیں آندا، کوئی وی مسیحا، کوئی وی استاد تہاکوں اڳوں تے نہیں گھن تے آ ونڄ سڳدا۔ یقیناً ایں کم واسطے پوٹینشل دی ضرورت ہے۔ میرے کوں کم آندا ہے، میں یعنی کہ جیڑھا ہتھ ملدا ڳئے، میں او ہتھ پکڑیندا تے آہستہ آہستہ موو کریندا ڳیا۔ ہاں، اے ڳالھ ضرور ہے کہ جیڑھا پہلا پروجیکٹ ہئی، او جس بندے نال میں کیتے، او فیصل بخاری، بڑا اچھا ڈائریکٹر، کیمرہ مین، انہاں دا میں سب توں پہلا سیریل ہک او پی ٹی وی دا کریندے پئے ہن، برسوں بعد۔ اوندے چ ہک رول دی ضرورت ہئی سٻالے دی۔ میری ہوں ویلے عمر وی سٻالے والی ہئی۔ میں جناب او شوٹنگ ݙیکھݨ کیتے میں ڳیا باری سٹوڈیو چ۔ باری سٹوڈیو دے وچ جس ٹائم میں ڳیا، اتھاں اگر اے پورا ہک سیٹ لڳا پیا ڈرامے دا، یعنی ہک کراؤڈ جیندے وچ شادی دے تمام تر لوگ موجود ہن، دولہا، دلہن، سارے لوگ۔ ہوں کراؤڈ دے وچ میں وی ٻیٹھا۔ میں صرف کراؤڈ وچ صرف شوٹنگ ݙیکھݨ ڳیا، میرا کوئی بندہ واقف کائنی۔ اچھا، اتھاں اگر ضرورت پیش آئی ہے کہ یار ہک سٻالے دی ضرورت ہے، تو نہیں، میں نگاہ ماری ہے چار چفیرے ڈائریکٹر صاحب نے، اوں میرے تے نگاہ کیتی، آپ آ جائیں۔ میں کہا جی میں آ ڳیا۔ سٻالے کا رول آپ کر لیں گے؟ میں کہا جی کر لیں گے۔ بولنا ہے کچھ؟ کہہ رہا نہیں، بولنا نہیں ہے، بس آپ دولہے کے ساتھ آئیں گے اور یہاں تک۔ یعنی میوٹ کریکٹر۔ جی جی، میوٹ کریکٹر، کوئی جملہ نہیں بولنا۔ میں کہا جی ٹھیک ہے۔ خیر، میں او سین میرے کولوں کروائے نے، میں کیتے، واقفیت میری اوندے نال تھی ڳئی۔ میکوں نہیں، یعنی سین تھیوݨ توں بعد ظاہر ہے پیسے تے ݙیوݨے کائنا ہن، دعا ݙیوݨی ہئی صرف، یا اڳوں دا رستہ ݙیوݨا ہے۔ کم ݙیوݨ دا وعدہ ہا۔ میں آکھیا جی بسم اللہ، ساکوں پیسے دی ضرورت کائنی، اساں کوں کم ݙیو، اڳوں تے نکلوں سہی۔ انہاں میکوں آکھیا میرا ݙو سیریل ایں ٹائم سیٹ تے ہن، اے میرا نمبر ہے، تساں میرے کول فلاں ڈیٹ کوں آسو، میں تہاکوں کریکٹر کرواوݨا۔ میں آکھیا ٹھیک ہے۔ میں پہنچ ڳیا، میں ہوں ویلے یونیورسٹی ہاسٹل رہندا ہم۔ میں ڳیا، میکوں اوں رول چا ݙتا، بڑا وݙا رول، پہلی دفعہ جیڑھا کہ ٻولݨا ہئی۔ میرے ہݨ مطلب ہک دم اوسان خطا تھی ڳئن کہ یار اتنا وݙا رول میں کیویں کریساں؟ خیر، اوں میکوں آکھے، اوں آکھے کوئی ٹینشن نہیں، اے سین ہے، پڑھ، اے، اے، اے۔ میں کہا ٹھیک ہے۔ میں خیر او سین پڑھیا، سکرپٹ میکوں چا ݙتے نے۔ او ہک آفیسر دا رول ہئی، ایف آئی اے دا آفیسر ہوندے، انویسٹیگیشن اوں کرݨی ہوندی ہے چند کرمنلز دی، او سین ہے۔ میں کہا جی ٹھیک ہے۔ اوں ڈرامے دا ناں جیو دا ہک بگ سوپ سیریل برسوں بعد۔ برسوں بعد سیریل جیڑھا، اوندے وچ سب توں پہلی ایپیسوڈ دا کیمرہ میرے توں اوپن تھیندے۔ 100 قسطیں دا سیریل ہے، اوندا پہلا فریم ہے جیڑھا، او میرے آفس توں، میرے کریکٹر توں اوپن تھیندے۔ خیر، او میں کیتے سین، بڑا اچھا سین تھی ڳئے۔ اوں توں بعد ایئرپورٹ تے ونڄݨے ہن، سین ہن، اڳے پچھے فاسٹ، یعنی کہ جیویں آفیسر ہوندن۔ او بڑا خوش تھئے، میکوں آکھے یار۔ اجمل بھائی، پروفیشنل آرٹسٹ، مطلب بچپن توں تساں سکول دور دے وچ، یونیورسٹی دور دے وچ تساں کم کریندے وے، پروفیشنل طور تے جیڑھا اے ایکٹ ہے، مطلب آرٹ دے نال تہاݙی وابستگی ہے، اے کیڑھے سن توں ہے اور کݙݨ توں؟ میرا سٹارٹ بیسیکلی ٹی وی تے آوݨ دا جیڑھا، او تے 2004 ہے، جون 2004۔ پہلا جیڑھا تہاکوں سیریل ݙسے جیو دا، او کیتے۔ اوں توں بعد ول میں ہݨے ہوں پروڈکشن دے پنج سیریل کیتے۔ برسوں بعد توں بعد کالی گھٹائیں، پناہ، اے are Y دا سیریل ہئی۔ یعنی اس قسم دا میں انہاں دا کم جیویں جیویں نال انہیں پروڈکشن کیتے، میکوں سݙے نے۔ یقیناً تساں جلے ہک سیٹ تے ہوندے وے، کافی سارے لوگ موجود ہوندن، ٻئے ایکٹر وی موجود ہوندن، تہاݙی سلام دعا تھی ویندی ہے، تہاکوں تعلق بݨ ویندے۔ میرا تاں تعلق یقیناً او سیٹ تے ہی بݨنا ہئی، میرے لوگ دوست بݨدے ڳئے، میرا تعلق بݨدا ڳئے۔ کہیں اگر ڈائریکٹر اتھاں موجود ہے، کوئی پروڈیوسر موجود ہے، تے اوں یقیناً میکوں ݙٹھے، کم کریندا ݙٹھے یا میکوں ٹی وی تے ݙٹھے، تے اوں یقیناً میرے لو پچھے، اوں آکھے، یار، میرا سیریل اڳوں تیار تھیندا پئے، تے تساں کم کرو تے میں تہاکوں ݙیساں۔ بسم اللہ۔ میرا تعلق ودھدا چلا ڳئے کم دی بنیاد تے۔ کوئی سفارش نہیں، کوئی پیسہ نہیں، حالانکہ لوگ ایں فیلڈ دے وچ بڑے پیسے پوسے چا کے تے برباد کر آندن کہ جناب ساݙے کولوں پیسے گھنو سارے، لیکن نہیں۔ ہاں۔ یعنی تساں کیا سمجھدے وے کہ ہک پروفیشنل آرٹسٹ بݨݨ واسطے انسان کوں کتنی کُ مشکلات دا سامݨا ہوندا ہے؟ مطلب کیڑھی ایسی کوالٹی ہے جیڑھی تہاݙے اندر ہووے تاں تہاکوں کوئی مشکلات وی نہیں ہوندی اور تہاݙے پیسے وی نہیں خرچ تھیندے؟ سر، ویری سمپل، بڑے سادہ لفظیں چ ݙسیندا میں، کیونکہ ساݙی نیو جنریشن ہے جیڑھی، بڑی بیچاری پریشان ہے، جنہیں کوں ایکٹنگ دا شوق ہے اور او لوکیں کوں پیسے کھوائی چائی ویندن۔ کوئی جو آہدے، آؤ اسیں تہاݙا فوٹو شوٹ کریندے ہیں یا تہاکوں فلم وچ کم کرویندے ہیں یا تہاکوں ڈرامے وچ کم کرویندے ہیں، تہاݙے اتنے پیسے لڳسن۔ میں ہنیں واسطے خصوصاً اے جملہ ٻولیندا پیاں کہ ڳالھ ہے کہ اگر تہاݙے اندر پوٹینشل ہے، تساں سمجھدو کہ میرے، کیونکہ اپݨے آپ توں زیادہ اسٹیمیشن تہاݙی ٻیا بندہ نہیں کر سڳدا۔ تساں خود کوں نوٹ کرݨے۔ اچھا، اگر تہاݙے اندر پوٹینشل موجود ہے، صرف تساں اے ݙیکھو کہ یار، اتھاں کے ریزنیبل لوگ، کم کرݨ والے پازیٹیو لوگ کون ہن، تے انہاں نال رابطہ کرو اور کم کرو۔ جیڑھا پیسے منگے، پیسے تے کم نہیں کرݨا۔ پیسے تہاݙے واسطے نقصان دہ، تہاکوں ہر کوئی لٹ کھا ویسی۔ تے لہٰذا اے ہے میرا آخری، میری گزارش اے ہے نوجوانیں کوں کہ اپݨے پوٹینشل کوں، اپݨی کوالٹی کوں خود بھانپ کے ونڄو۔ اگر ہے کم آندے تے ونڄو، نہیں آندا تے وقت دا ضیاع نہ کرو، چھوڑ ݙیو بالکل۔ ایں فیلڈ کوں توں بہتر ہے، بلکہ میری سب توں پہلی ڳالھ اے ہے کہ پہلے ایجوکیشن، ایجوکیشن مین اپݨی تعلیم مکمل کرو۔ تعلیم مکمل کرݨ دے بعد تساں ݙیکھو کہ تساں انجینئر بݨ سڳدو، اچھے ڈاکٹر بݨ سڳدو، اچھے ڈائریکٹر بݨ سڳدو، فوجی بݨ سڳدو، پولیس بݨ سڳدو، کیا بݨ سڳدو؟ جیڑھا کوئی تہاکوں شوق ہے، کم اوہو کرݨے۔ کم شوق والا کریسو تے تہاکوں ترقی ہی ترقی ملسی۔ اجمل بھائی، تساں ساݙے کول قسمت نال آندے وے، کیونکہ تساں سالاں سال تہاݙی پتہ کائنی ہوندا۔ آخری میرے ترے سوال ضروری ہن، اہم ہن، کیونکہ اڄ تساں جھوک دی زینت بݨے وے، اور میں چاہساں کہ جیڑھے ساݙے ناظرین، جنہاں دے وچ لوگ شوق رکھیندے نے آرٹسٹ بݨن دا، انہاں کوں پتہ لڳے کہ آرٹسٹ کیویں ہوندا ہے اور آرٹسٹ واسطے کتنی مشکلات ہوندی ہے، او تساں ݙس ݙتی۔ اے ݙسو کہ تساں لائف دے وچ کیڑھا ایسا آرٹسٹ ہے جیندے توں تساں متاثر تھئے ہو اور تساں سوچا ہووے کہ میں او ہوواں؟ میکوں ویسے تے ندیم صاحب بڑے پسند ہن۔ یعنی تساں خواہش رکھیندے ہاوے کہ کاش ندیم دی جگہ تے اجمل دیوان کھڑا ہووے ہا تے کیسا لڳے ہا؟ Yes, of course, absolutely right. میں جس ٹائم ٹی وی ݙیہدا ہم، میں او بلیک اینڈ وائٹ دور دیاں ٹی وی یا او ٹی وی تے، پی ٹی وی تے فلماں چلدیاں ہن، انہاں دی ہیئر سٹائل، انہاں دی ڈریسنگ، جو او کردے ہن، میں کوشش کردا ہم کہ یار اس قسم دے میں ہیئر سٹائل رکھاں اور او گفتگو کراں۔ بیسیکلی لینگویج سب توں امپورٹنٹ چیز ہے کہ تہاݙا ایکسنٹ، تہاݙا لینگویج دے اتے عبور ہووݨ، کیونکہ جملہ ڈیلیوری جیڑھی بیسیکلی او سب توں امپورٹنٹ ہے۔ یقیناً شخصیت، اپیرنٹلی تساں اچھے لڳدے ہو، تہاݙا لک کیسا ہے، تہاݙا کیا کیمرہ تہاݙی شکل کوں قبول کریندے، کیا تہاݙا فیس خوبصورت آندے، یا تساں کیا ہو؟ تساں مطلب ہݨ میں آکھاں بھئی میں ہیرو بݨ ونڄاں، اگر میری ہیرو والی شکل نہیں، میری ہیرو والی آواز نہیں، میرا ہیرو والا قد نہیں، تے یقیناً میں نہیں بݨ سڳدا۔ میرے کوں بے سود کوشش کرݨی ہی نہیں چاہیدی ہے۔ میرے اندر جو ہے، میری جتنی شخصیت ہے، میری شکل ہے، میری آواز ہے، تے میں ہوں ٹائپ the کم کر سڳدا۔ ادروائز میں خیر خوش فہمی وچ کدی نہیں رہیا۔ میرے کوں اے پتہ ہا کہ میں کیڑھے کیڑھے کریکٹر ہن جیڑھے او کر سڳدا۔ ہیرو بیسیکلی جلے ساݙا ٹائم ہے کم دا، ممکن ہے میں جلدی آ ویندا، میں ہیرو وی کر سڳدا ہم۔ ہاں ناظرین، اجمل دیوان صاحب اور میں، ساکوں اتفاق تھئے کٹھے وی تھوڑا جیہا کم کرݨ دا، اور انہاں نال میرا بہت پیارا رشتہ ہے، اور میں بلکہ انہاں کوں اپݨا وݙا بھرا منینا، اور جݙݨ وی جتھاں وی انہاں دی میرے کوں ضرورت پئی ہے، انہاں نے بڑی ساری محبت ݙتی ہے، بڑا سارا پیار ݙتا ہے۔ اچھا اجمل بھائی، ایں ٹائم موجودہ دور دے وچ فلم اور ڈرامہ بالکل ختم تھی ڳئے۔ ختم توں مراد ہک دور ہوندا ہئی کہ باری سٹوڈیو، شاہنور سٹوڈیو، ایورنیو سٹوڈیو دے وچ میلے لڳے رہندے ہن۔ ہݨ ایں ٹائم کافی سارا جیڑھا پروڈکشن ہاؤس ہن، او کراچی شفٹ تھی ڳئے۔ ایں ٹائم ڈرامے دے اتے اور فلم دے اتے جیڑھا زوال ہے، اے کیوں ہے؟ ایندی ریزن کیا ہے؟ میں 2004-5 توں شروع کریساں، مختصر تہاکوں انہیں 15-16 سالیں دا جیڑھا نا ٹینیور ایویں گھما تے ݙس سڳدا۔ جس ٹائم اساں آئے ہیں 2004 دے وچ، ہوں ویلے چمک رمک تھوڑی بہت بچی ودی ہئی۔ مطلب میرے جیہاں ہک آرٹسٹ جیڑھا کہ نواں نواں آیا ہویا، میں ݙو توں ترے سیٹ تے ڈیلی شوٹ کریندا ہم ہوں ٹائم۔ یعنی اتھاں شوٹ مکے تے ٻی پروڈکشن والے میرا ویٹ کریندا پئے، میں اتھاں چلا ویندا ہم۔ اتھوں مکے تے ٻی، ہک ݙینہوارے ݙو ݙو ترے ترے سیٹ تے شوٹ کیتے سے۔ مگر آہستہ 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 کم مکدے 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 ہݨ صورتحال اے ہے کہ کم نہ ہووݨ دے برابر ہے۔ بالکل، مطلب ہک ادھی فلم بݨدی پئی ہوسی یا T V C, T V commercials ہن جیڑھے او تھیندے پن، یا تساں آکھ سڳدو کہ ڈرامہ کوئی ہک ادھا سیریل پروڈکشن دے اتے موجود ہے۔ ایندی وجہ میں اے ݙسیندا تہاکوں، وجہ اے ہے کہ کجھ تے معاشی اور سیاسی جیڑھا بحران ہے، اے سب توں وݙی وجہ بݨی ہے۔ یقیناً ملک خوشحال ہووے، عوام خوشحال ہووے، پروڈیوسر خوشحال ہووے، تے اے کم تھیندے رہ ویندن۔ جیڑھی بنیاد بݨی ہے بیسیکلی، جیڑھی ساݙی پاکستان وچ، اللہ تعالیٰ سلامت رکھے ساݙے ملک کوں، ساݙے وطن کوں، دہشت گردی جیڑھی کجھ عرصہ 10، 12، 15 سال دا ہک جیڑھا دورانیہ گزرے دہشت گردی دا، انہیں ساݙے ملک کوں ٻہوں پچھوں تے چھوڑ ݙتے۔ یقیناً اے کم جیڑھا پرسکون طریقے والا کم ہے، کجھ او وجوہات بݨن۔ اوں توں بعد اے ہے جو مسلسل عدم استحکام ساݙی سیاست دا جیڑھا او وی ریزن بݨیے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ کجھ نیتیں دا وی پھل ہوندے۔ ساݙے لاہور دی سب توں وݙی جیڑھی خامی ہے ایں ٹائم استحصال دی یا زوال دی یا بحران دی، او وجہ اے ہے کہ پروڈیوسر سیلفش تھی ڳیا۔ یعنی کہ اگر میں کم کیتے تے او میکوں پیسے نہیں ݙیوݨے، ݙیسوں یار، مہینے بعد ݙیسوں، 2 مہینے بعد ݙیسوں۔ چلو میں تے افورڈ کر سڳدا، میں تے روٹی وی کھا سڳدا، میری رہائش وی اپݨی ہے، میرے ڈریسز وی اپݨے، میکوں تو شوق ہے، میکوں پیسے نہ وی ملن تے میں کم کر۔ کئی ایسے لوگ، افراد، آرٹسٹ، بڑے اچھے آرٹسٹ، جیڑھے کہ جنہیں دا 24 گھنٹے ڈیپینڈ ہی کم تے ہے، تساں ہوندے پیسے رکھ تے کیا سمجھدو؟ تساں اپݨی ماڑی بݨا تے ٻہہ ویسو، تہاکوں کجھ نہ تھیسی۔ انہیں دا زوال، بیسیکلی پروڈیوسر دا زوال ہے جیڑھا، او لوکیں دا حق مارݨ دی وجہ توں ہے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے، کجھ شوقین حضرات، شوقین سمجھدے ٻیٹھو، جی۔ او ایں فیلڈ دے وچ وڑ آئن، جنہیں کہ جناب 2-4 لکھ روپے چا کے اندن پروڈکشن آفس بݨایا، ایکٹر شیکٹر سݙے۔ یعنی ݙوجھے الفاظ وچ اساں انہاں کوں عیاش وی آکھ جی سر، عیاش۔ جی۔ انہیں جناب آیا، 2-4 لکھ روپے لایا، وچوں اپݨے جیڑھے مقاصد ہن، او حاصل کیتے، تگڑ دھم کرن تے اپݨا سائیڈ تے۔ تے او پروڈکشن آفس ہی ختم، جیڑھے محاذ تے آئے ہن، جیڑھے ٹارگٹ تے آئے ہن، او اچیو تھی ڳئے۔ اے بدنامی بیسیکلی۔ اور او نقصان تھئے کہ ٻاہر the artist ہݨ ٹرسٹ کرݨ کوں تیار ہی کائنی کہ جناب میں کہیں کوں وعدہ کراں کہ جناب تہاکوں فلاں ڈیٹ کوں۔ ݙوجھا چینل ایں ٹائم چینل بحران دا شکار ہن۔ ہݨ جیڑھا موجودہ صورتحال ہے، چینل تہاݙے پیسے رکھ تے ٻیٹھے۔ چینل پیسے نہیں ݙیندا پیا۔ پروڈیوسر کروڑاں روپے دے اپݨے اوں گھنن چینل توں، چینل جیڑھا او پیسے نہیں ݙیندا پیا، او اڳوں تے کیا پروڈکشن کریسی؟ ہݨ یقیناً پروڈکشن جیڑھی ہے او کراچی وچ وی او 100% نہیں، 40% رہ ڳئی ہے، 60% اتھاں وی ختم تھی ڳئی ہے۔ اتھاں وی ہک منوپلی ہے۔ منوپلی اے ہے کہ تہاکوں او اتھوں دے لوکل آرٹسٹ، اساں فرض کرو ٻاہروں ڳیوں، ساکوں بڑا ٹائم لڳسی اتھاں کوں لت پھساوݨ کیتے، اور او اول تے تہاکوں ایٹ ونس کم نہ ݙیسن کہ تساں ڳیو تے آؤ جناب، تساں نہیں، تہاکوں کم دے واسطے انتظار کرݨا پوسی۔ ول اتھاں کر مسائل ہن، یقیناً اتھاں ہی آرٹسٹ ٻہوں بے روزگار تھی ڳئے، اتھاں بے روزگار تھی ڳئے۔ فی الحال تے بہرحال ہݨ امید اچ ہن کہ جناب اچھا وقت آوسی، ول کم دیاں لہراں بہراں، لیکن فی الحال میکوں لڳدا نہیں کہ کوئی ایسی صورتحال ہے۔ ماشاءاللہ جی ناظرین، اجمل دیوان صاحب ساݙے نال موجود ہن پروگرام جھوک دے رنگ دے وچ، اور آخری ݙو ڳالھیں کر کے انہاں کول اجازت چاہسوں، تہاݙے کول وی اجازت چاہسوں۔ اجمل بھائی، ماشاءاللہ تساں وسیب زادے وے، تساں سرائیکی ہو، اور جیڑھے دور دے وچ تہاݙا اور ساݙا آغاز ہے، اوں دور دے وچ سرائیکی لوگاں کوں کجھ وی نہیں سمجھا ویندا۔ اڄ اللہ اور اللہ دے پیارے نبی دے صدقے پورے ورلڈ دے اندر سرائیکیاں دی ہک اپݨی پہچان ہے۔ سرائیکیاں مطلب سرائیکی گلوکار ہووے، سرائیکی فنکار ہووے، سرائیکی آرٹسٹ ہووے، اور یقیناً لاہور دے وچ اڄ تہاکوں لوگ کہیں ٻئی نظر نال ݙیہدے ہوسن سرائیکی ہووݨ دے ناطے۔ ایویں جھوک ٹی وی وسیب دی آواز اپݨے خطے دے آرٹسٹ ہوون، شاعر ہوون، ادیب ہوون، دانشور ہوون، فنکار ہوون، انہاں کوں گھن کے آندا ہے اپݨے پلیٹ فارم تے۔ اور تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی وسیب دی آواز ایں وسیب واسطے جیڑھی ایں ٹائم کوشش کریندا پئے، اوندے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ رضوان صاحب، تساں جیڑھا کم کریندے پیو نا سر، میں اے سمجھدا کہ ہک ٻہوں وݙا جہاد کریندے پیو، ٻہوں وݙا دفاع کریندے پیو اپݨی سرائیکی پٹی، سرائیکی آرٹسٹ، سرائیکی کلچر۔ اے ہک، یعنی کہ تساں اے اثاثہ محفوظ کریندے پیو۔ جیڑھے بھولے بسرے کریکٹر، جیڑھے لوگ مطلب ایں ٹائم خاموش تھی ڳن، شاید ایں توں پہلے ٻہوں سارے سرائیکی آرٹسٹ بڑے پرومیننٹ فگرز ہن یا سرائیکی دے اتے کم تھیندا ہے، ایون پی ٹی وی دے اتے ہک سرائیکی ڈرامہ وی بݨدا ہوندا ہئی، ہفتے دے وچ ہک دفعہ چلدا ہئی۔ اساں وی بڑے کم کیتے ہن۔ اوں توں بعد کجھ چینلز، اڄ توں 10، 12، 15 سال پہلے چینل سرائیکی آئے ہن۔ او سرائیکی ݙو چار چینل آئے ہن جنہیں آوݨ سیتی نی کم شروع کر ݙتے۔ اساں بے شمار کم کیتے انہاں دا، لیکن آہستہ آہستہ او چینل we ختم تھیندے ڳئے۔ ایں ٹائم سرائیکی چینل میرے حساب دے وچ کوئی کائنی، میں نہیں ݙٹھا بڑے عرصے توں، لیکن میکوں اے پتہ جس ٹائم لڳے کہ تساں جھوک ٹی وی محض سرائیکی کلچر کوں پروموٹ کرݨ دی خاطر اور اے ایسٹس جیڑھا اپݨے سرائیکی لوکیں کوں پہچان ݙیوݨ دی خاطر اے تساں قدم چاتے، تے جناب تہاکوں سلیوٹ ہے، تساں بڑا اچھا کم کیتے، بہت ہی خوبصورت طریقے نال کریندے پیو۔ میں ریگولر تہاݙا ویور ہاں، میں پروگرام ݙیہدا رہ وینداں، بڑا خوش تھینداں اور بڑے لوکاں کوں اساں ریکمینڈ وی کریندے کہ یار چینل ہک بڑا ابھردا ہوا، جھوک ٹی وی جیڑھا اے فیوچر the ہک خوبصورت چینل ثابت تھیسی۔ یقیناً سٹرگل ہے تہاݙی اور بنیادی طور تے بیسیکلی او فیسلٹیز دا فقدان ہے جیندی وجہ کولوں، ہیں توں باوجود وی تساں ہک بہت بڑا جہاد کریندے پیو، بڑا اچھا کریندے پیو، سارے بیسٹ وشز تہاݙے نال ہن، اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب ملک دے نامور آرٹسٹ، نامور شخصیت، ہر دل عزیز شخصیت اور محبتاں ونڈݨ والی شخصیت اجمل دیوان صاحب۔ ڳالھ مہاڑ کریندے پئے ہن جھوک ٹی وی وسیب دی آواز پروگرام جھوک دے رنگ دے وچ۔ اور میں آخری پیغام انہاں کول گھن کے تہاݙے کول اجازت چاہساں، انہاں کول وی اجازت چاہساں۔ آخری ڳالھ میں ایں شعر دے نال مکیساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ تے اجمل بھائی، آخر دے وچ ساݙے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، ساݙے آرٹسٹاں کوں، ساݙے فنکاراں کوں یا پوری دنیا دے وچ ایں ٹائم تہاݙی آواز پہنچدی پئی ہے، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ اوں توں بعد اساں تہاݙے کول وی اجازت چاہسوں اور اپݨے ݙیکھݨ والے، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کول وی اجازت چاہسوں۔ میں ناظرین کوں بس ایہو کجھ آکھساں کہ میرے خون اچ سرائیکی ہے، میرے جسم اچ سرائیکی ہے، میری روح اچ سرائیکی ہے۔ میں دنیا دے کہیں کونے تے ہوواں تے یقین کرو کہ میکوں اپݨی مٹی دی، اپݨے وطن دی ٻہوں یاد آندی ہے۔ اوندی وجہ ہے کہ بیسیکلی خمیر تے ساݙا ایہو ہے، ساݙا کلچر، ساݙی فیملی، ساݙے لوگ اتھوں دے لوگ ہن۔ اور چرکے سویلے جیلھے اداس مونجھے تھیندوں بس پہنچ ویندے سے۔ ایہو آکھساں کہ کوشش کرو اپݨے چینل ݙیکھو، سرائیکی چینل ݙیکھو، سرائیکی کلچر کوں پروموٹ کرو، انہیں کوں سپورٹ کرو ہر حوالے نال۔ ایہا تہاݙا رنگ ہے، ایہو تہاݙا انگ ہے، ایہا تہاݙی صلاحیت ہے، ایہا ساݙی صلاحیت ہے۔ اساں کوشش کروں کہ اپݨے صلاحیتیں دا لوہا منواؤں، پاکستان اچ نہیں بلکہ پوری دنیا اچ۔ سرائیکی جتھاں وی ہے، بڑے اعلیٰ اعلیٰ عہدیں دے اتے فائز ہن۔ میں لاہور رہندا، میکوں پتہ ہے بڑے بڑے آفیسرز سیکرٹری لیول دے، اتلے لیول دے، اور تقریباً روٹس ہن تمام شہراں دے وچ موجود ہن۔ لیکن پھر بھی میں جناب رضوان صاحب تہاکوں بیسٹ وشز، دعاواں ساݙیاں تہاݙے نال ہن۔ اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے، تہاݙا چینل دن دگنی تے رات چگنی ترقی کرے۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہاوے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین تہاݙے نال موجود ہاں۔ اور اڄ دے جیڑھے ساݙے بڑے خوبصورت مہمان جھوک ٹی وی دے پروگرام جھوک دے رنگ وچ موجود ہن، اجمل دیوان صاحب، انہاں دا بہت شکریہ، تہاݙے لکھ تھورائت، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا۔ ناظرین، ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ اپݨے میزبان کوں اجازت ݙیسو، رضوان حسین کوں، اور جھوک ٹی وی کوں زیادہ توں زیادہ ݙیہدے رہسو، کیونکہ تساں جیویں زیادہ توں زیادہ ساݙے پروگراماں کوں لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو، اساں اوویں ہی کوشش کریسوں کہ زیادہ توں زیادہ پروگرام اپݨے وسیب دے تہاݙے تک پہنچاؤں۔